از این کار تقریبا از درخواست سنی شی ده یاد مه نیه، از 25، 26 سال یا 28 سال دمزی، 25 تا 28 دمی گیپ است. استاد، امی حوصله افزایی امزی کارای شمو ره که شمو ازو زمان شروع کدین، دمنی امزی کار آمدین، منی اسپری پینٹنگ، شمو بله سکوٹر هم جور کدین مختلف، بسیار مشهور فوتو هم استه، تاج محل شد، یک چغوگ استه، بس د بله رکشا که شمو چمپین موکدین. حوصله افزایی ازی که استه مردم زیاد موکدگ یا کم بودگ ایتر؟ دزی باره شمو چی موگی؟ آن، حوصله افزایی موشه، لازمی. امی قس وقت که مو تیر مونی کار کدی و منی امزی گزاره خانه از مو، زندگی از مو، بچای مو دمزی کلان شده. امی حوصله افزایی بوده که دمزونا تیر شد. امی وقت تمام بچه، تمام دمزو خانه خرچ از مو کت حوصله افزایی بوده. استاد، امی کار اسپری پینٹنگ که شمو شروع کدین د بین شهر کویټه، د بین آزره، از شمو پیش یگو کس کار امزی رکشه و غیره ره موکدک یا شمو اولین آدم بودین د منی آزره که استه امی کار شروع کدین، پیش آوردین، تا امروز دمی حال کده رهی استین شمو؟ نه، از مو پیش هم بوده. لیاقت استاد بود، روی بر عیدگاه مردم ده یاد شی تقریبا لیاقت استاد کار موکد. یک تنه چی سید غلام حسین آغا بود، نادر، او هم اسپری پینٹر بود، کار موکد. باز یک زمان نذیر نام بچه بود، بچه زوارشاه، او اسپری پینٹر بود. خب. مطابق وقت کار کدن، اونا شاید ایله کد، بس لینای خو بدلی کدن، د دیگه سمت ره. تقریبا دیگه پینٹرا بود منی ازو بسیار. بینندای قدرتو، شمو مینگرین که برنامه از مو که استه وقت شی ده ختم شدو رهی استه و امیتر امروزنه برنامه از ما امید مونم که شمو خوش مومده باشه. اگر دمنی ازی یگو کوتاهی بوده یا یگو دیگه ایتر یگو شمو چیز مینگرین که مو ای برنامه ره بهتر میتنی از سر گینه برنامه خو، امی برای از مو سرفخری استه که شمو مو ره از خیالات خو آگاه بیلین و امیتر برای ازی آگاهی شمو که استه مو نمبر تلفن دره که نمبر تلفن د بله اسکرین شمو درو لکھایی موشه، 081 266 3912. و امیتر که استه مو ایمیل ادرس مو استه، برای شمو د بله اسکرین شمو مایه، michittv@hazaranation.com. و امیتر شمو د ذریعه خط یا نامه هم که استه کد از مو احوالگیر شده میتنین. PO باکس نمبر از مو استه 348، GPO، کویټه، پاکستان. و امیتر امی برنامه از مو ره که شمو توخ منین، د منی وبسایت هم شمو توخ میتنین، hazaranation.com. شمو د بله اسکرین مینگرین، www.hazaranation.com. امید مونم که شمو که استه از خیالات خو مو ره که استه آگاه مونین. مره اجازت بدین. خدا حافظ.